سير ڪندي ڪندي جڏهن اما آمنه جي بطن مبارڪ ۾ آيا. اما فرمائي ٿي، ڇهه تاريخ رجب جي هئي، جمعي جي رات هئي، منهنجي محبوب جو نور مبارڪ منهنجي بطن پاڪ ۾ آيو ته رات جو مان عجيب آوازون ٻڌيون. مبارڪباد جي سلسلي ۾. مبارڪباد جي سلسلي ۾ عجيب مان مبارڪون ٻڌيون. رات جي ٽئيم منهنجا پيارا صبح جو اٿيس، خبر پئي مان وڃان پئي کوهه تي پاڻي ڀرڻ جي لا. سوير سوير جو ٽئيم هيو، اڃا ڪا مائي ڪانه آئي هئي، نه ڏول هيو نه رسي هئي، کوهه تي پهچان ته پاڻي اڳي ئي منهنجي انتظار ۾ ڪنڌيون وٺيو بيٺو. چوڻ لڳو اما! ڏول رسيء جي ضرورت ناهي، اڄ کان پوء اچڻ تنهنجو ڪم آ، ڪنجن چڙهي بيهڻ مان پاڻيء جو ڪم آهي، جو تون منهنجي پياري پاڪ رسول جي اما آهين. مان پاڻي ڀري پئي اچان واپس ته مٽڪو منهنجي مٿي تي مشڪيزو، ليڪن بار محسوس نه ٿئي. مون کي ڳڻتي ورائي ته مشڪيزو ٽٽي ته ڪونه ويو آ، بار ڪونه ٿو محسوس ٿئي. غيبي آواز آيو، منهنجي محبوب جي اما! پاڻي مشڪيزي کي ڪهڙي طاقت آ جو تنهنجي مٿان وزن ڪري، مان ملائڪ جي ڊوٽي لڳائي آ، مشڪيزو تنهنجي مٿي پاڪ تي آ، پر هيٺان پر منهنجي ملائڪ جو آهي. مان جڏهن گهر کي ويجهي آيس، گهر، ڳوٺ جا جانور، ٻڪريون، رڍون، دنبا، منهنجا پيارا گهوڙا، اٺ، جي وقت ۾ ٻاهر ڌنار چارڻ جي لاء ٻاهر ڪڍيائون، مون تي نظر پئي ته اهي جانور موٽي مون ڏي پيا اچن، مون کي مبارڪون ڏين پيا، مرڪن پيا، پيرين پيا پون، چون پيا، اما آمنه! لک لک واڌايون، لک لک مبارڪون، جو ساري جڳ ۾ جانب لجن سنوار ٿي ويا، محمد اچي ويو، ٻيڙا پار ٿي ويا. ساري جڳ ۾ جانب، ساري جڳ ۾ جانب. لجن سار ٿي ويا، محمد اچي ويو، ٻيڙا پار ٿي ويا. ڪٽيون شمس تارا، بتي ڇاهي بجلي. ڪٽيون شمس تارا، بتي ڇاهي بجلي. محمد مٺي جي اڃا تيز تجلي. پوء چوان چئين طرفن، چوان چئين طرفن، سي چمڪار ٿي ويا. اد محمد ملي ويو، ٻيڙا پار ٿي ويا. ٻٽن ماڻهن هٿ کنيا، ٻٽن سبحان الله چيو. سائين مولوي علي به سچو هو، چيائين سائين ٽي پهرين کان جماعت ويٺي آ ته پوء لازم ٿڪاوٽ ته ٿيندي. پر اسان ٻڌو آ بابا بلي شاھ کان. پاڻ فرمائي ٿو آگ تي عشق دووين برابر پر عشق دا سيڪ وڌيرا. آگ تي عشق دووين برابر پر عشق دا سيڪ وڌيرا. آگ تي ساڙي ڪک ڪانهي پر عشق ساڙي تن ميرا. آگ تي تائين پاڻي ٺاري پر دسو عشق دا دارو ڪهڙا. بلي شاهه اٿي ڪجهه نئين سجدا جٿي عشق نلايا ڊيرا. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ٿي فرمائي، اهي اٺ گهوڙا جانور مون کي مبارڪون ڏيڻ لڳا، منهنجي مٿان جيڪڏهن اس اچي ته پري کان وڻ ڊوڙي منهنجي مٿان ڇانو پيا ڪن. وڻ مبارڪون ڏين، پٿر ميڻ ٿيو وڃن، نرم ٿيو وڃن. نون مهينن تائين الله جا نبي ايندا رهيا، مون کي مبارڪون ڏيندا رهيا، تان جو 12 ربيع الاول جي رات آئي، صبح جو ٽيم هيو، مان گهر ۾ اچانڪ ڏسان ته ٽي عورتون داخل ٿيون، جن جا قد موچارا ها. پڇيومان ٿيون، مڪي جون ته ڪونه ٿيون لڳو، ڪير آيو؟ هڪڙي چيو مان بي بي حوا آهيان، ٻي چيو مان بي بي مريم آهيان، ٽي چيو مان بي بي آسيه آهيان، اسان کي رب محبوب جون دايون ڪري موڪليو آهي. سڀ نبي منهنجي گهر جي اڳيان قطارون ڪري اچي بيٺا. گهر سڄو منهنجو نور عليٰ نور ٿي ويو. خرج من بطنه النور، پوء مان نور ڄڻيو نور. حديث پاڪ ۾ اچي ٿو، پاڙي اوڙي ۾ جيڪڏهن ڪا مائي حمل سان هوندي آ، پوء رات جو. آثار شروع ٿيا ٻچي جي ڄمڻ جا پوء صبح ويهي ويهي رات جا ٽي ٿيندا پوء هاڻي هلون سمهون پوء صبح جو خبر وٺنداسين مايون هليون وينديون آهن صبح جو اٿنديون آهن پوء ادي پڇنديون آهن ادي فلاني کي ڇا ڄائو فلاني ڇا ڄڻيو يا ات اچي گهر پڇنديون آهن ادي ڇا ڄائو ماء چوندي يا نياڻي يا پٽ اما آمنه کان پڇيائون اما توکي ڇا ڄائو. فرمايون پٽ ڌيء نه نور آيو آ نور اهڙو نور آيو آ جنهن جي اچڻ سان مان شام يمن جون ماڙيون ڏٺيون آهن. منهنجا پيارا جنهن رات منهنجا محبوب تي آيا ٻارهين رات. مڪي جو هڪڙو جوان هو جنهن جو نالو هو خالد بن سعيد. ڪنهن ڪم سان ويو هو ٻاهر، موٽيو ته آڌي رات ٿي وئي، چي هاڻي گهر ڪونه ٿو وڃان، ڪنهن جي ننڊ ڦٽايان، اڄ حرم ۾ سمهي ٿو پوان، صبح جو اٿي گهر ويندس. ان رات رات جو حرم پاڪ ۾ سمهي پيو. رات جو خواب ٿو ڏسي، خواب ته سڄي دنيا ۾ اونداهي اچي وئي آ، آنڌو آنڌيرو اچي ويو آ. هٿ هٿ کي نٿو ڏسي، ائين ملڪ ٿي ويو آهي. پر ٿوري دير کان بعد پيارا مسلمان ڀائرو! زم زم واري کوهه مان نور نڪتو، جنهن سارو جهان روشن فرمائي ڇڏيو. صبح جو اٿيو، پنهنجي ماء سان ڳالهه ڪئي، امان! رات عجيب خواب ڏٺو اٿم، سڄي دنيا ۾ اونداهي، پوء زم زم مان نور نڪتو، سڄو جڳ روشن ٿي ويو. ماء چيو، پٽ خواب ته تو عجيب ڏٺو آ، هل توکي وٺي هلان، هيڏانهن هڪڙي مائي آ، جيڪا خوابن جي تعبير ڪندي آ. ان ڏي توکي وٺي هلان. پيارا مسلمان ڀائرو! ماء وٺي آئي، ٻه گهٽيون ڇڏي ٽين گهٽيء ۾ اها مائي رهندي هئي، جنهن وقت ۾ اتي پهتا. پيارا مسلمان ڀائرو! در ٺڪايون، مائي نڪري آئي، جنهن وقت ۾ تعبير واري مائي آئي. مائي چيو، فلاني! تون سوير سوير آئي آن، اڃا اسان ناشتو به ڪونه ڪيو آ، اسان چانهه به ڪانه پيتي آ، خير ته آهي؟ مائي صاحبه چوڻ لڳي، ادي، منهنجي پٽ عجيب خواب ڏٺو آ، ان جي ڪري هلي آيا آهيون، خواب عجيب آ، رات منهنجي پٽ گهر ۾ خواب ڪونه ڏٺو آ، جهنگ ۾ ڪونه ڏٺو آ، جبل جي پاسي ۾، جبل جي چوٽيء تي ڪونه ڏٺو آ، ڪنهن وڻ جي ڇانو ۾ ڪونه ڏٺو آ، خواب به منهنجي پٽ خالد ڏٺو آ ڪعبي ۾. حرم ۾ خواب ڏٺو اٿئي. سڄي دنيا ۾ اونداهي، پوء زمزم منجهان نور جي لائٽ نڪتي، سڄو جڳ روشن ٿي ويو. جيڪا تعبير ڪرڻ واري مائي هئي، آڱريون ڏندن ۾ ڏئي ويهي رهي. منهنجا پيارا دوستو بزرگو! چوڻ لڳي خالد جي ماء، پٽ تنهنجو خوف تنهنجي خواب عجيب ڏٺو آ. پيارا مسلمان ڀائرو! مائي آڱريون ڏنڊي ڏئي ويهي رهي. خالد جي ماء پڇيو مائي! ڇا ڳالهه آ، ڪو ايڏو ڏکيو خواب آ، اسان جي مٿان ڪو وبال ته ڪونه پيو اچي؟ اونداهيء مان منهنجا پيارا مائي چيو، نه خالد جي ماء، اصل ۾ ڳالهه هي آ، تو به ٻڌو هوندو، وڏڙا ڳالهيون ڪندا ها، اڳيان نبي بشارتون ڏئي ويا ته آخر زمان نبي ايندو، ابراهيم عليه السلام جنهن جي لا دعا گهري، مولا! ماڻهو گهرن مال، پر مان سڀ ڏي گهران سپري، دنيا تئين دوست تان فدا ڪيان في الحال، پو مون کي نام نهال تئين محبوب جو. منهنجا سائين نه مال نه ملڪيت ڪجهه نه. آخر زمان نبي منهنجي نسب منجهه اچي خاندان مان اچي. مون کي آخري نبي ٿو کپي. الله پاڪ فرمايو اسان تنهنجي ئي خاندان مان پنهنجو آخر زمان نبي پنهنجو محبوب آڻينداسين. مائي به واه جي تعبير ڪئي. چي زمزم مان جيڪو نور نڪتو آ اهو اشارو آ. ابراهيم جي دعا قبول ٿي وئي آ. اهو راڄن جو راڻو رات شايد اچي ويو آ يا عنقريب اچڻ وارو آ. محبوب اچي ويو آ يا اچڻ وارو آ، پر انهي رات آمنه جو لال ڌرتيء تي اچي ويو هو. اما آمنه ٿي فرمائي، جانور جاڳي پيا، انهن گهمزوري ماڻهن جي بند گهرن جي درن کي پنهنجا مٿا هڻي جاڳايو، جاڳو جاڳو، مڪي وارو گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ. انهن جي اوطاق اڄ راجا رجهي آيو. وڻ وڻن کي مبارڪون ڏيڻ لڳا، پکي پکين کي مبارڪون ڏيڻ لڳا، سمنڊ درياهن جون مڇيون هڪ ٻئي کي مبارڪباد ڏيڻ لڳيون ۽ سڄي جڳ ۾ آواز آيو، ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. سائينء جي لوري آ، گڏجي چورايو. ڄائي ڄام رسول جي کليا باغ بهر. باغ باغيچا موريا لا او آء تو انور جاء جام رسول جي کليا باغ بهار جاء مٺ جاء جام رسول جي کليا بهر. اي انب اناريون ڪيوڙا فريان تون ته تنورا. وڻ ٽڻ وير وسايا لا، کليا چمن چونڌر ڄائي ڄام رسول جي کليا باغ بهران ڄائي ڄام رسول جي کليا باغ بهران. هي ادنيٰ ملڪ مخلوق هئي، نه ڪو جن و بشر. ادنيٰ ملڪ مخلوق هئي، نه ڪو جن و بشر. قاف قلم اڳ ڪونه والا، نه قاضي. روزبر ڄام رسول جي کليا باغ بهر ادا ڄام رسول جي کليا باغ بهر. سائين آيا اما صوميه فرمائي ٿي ٻار ايندا آهن ٻار هوندا ئي ڪونهن گنجا هوندا آهن مسي مسي يا ائين پر سائين جا زلف مبارڪ وڏا ۽ وچ واري سينڌ به نڪتل اکين ۾ ڪجل پاتل. فرمائي ٿي، جيئن جو آيا، هوا لڳي پئي، زلف ٽڙي اکين تي هيڏي هوڏي ڪرن پيا ته پنهنجا هٿ مبارڪ نوراني ڪڍي انهن سان اهي زلف ٺاهين ٿا. عرض ڪيم، هر هر ڪرن ٿا هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تنهنجا ٺاهيان، تڪليف تون ڪرين ڇو، مان ويٺي جو آهيان. هر هر ڪرن ٿا رخ تي، ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا، ماڻهو هزار حجري اسود چمڻ وڃن ٿا، پر مان ته محبوب تنهنجي. پر مان ته محبوب تنهنجي رخ کي چمڻ ٿي چاهيان. هر هر ڪرن ٿا رخ تي، هر هر ڪرن ٿا رخ تي، اهي زلف تنهنجا ٺاهيان. تڪليف تون ڪرين ڇو، مٺا مان ويٺي جو آهيان. هر هر ڪرن ٿا رخ تي. اکين ۾ زلف ڪجل پاتل مرڪندا مرڪندا آيا. مان بستري تي آلايو ڪا شيء کنيم وري جو نهاريان ته مديني جو مير سجدي ۾. سجدي ۾ دعا پيا گهرن، رب هب لي امتي، رب هب لي امتي، منهنجا مالڪ امت بخش، منهنجي گنهگار امت جي پارت هجي. واه منهنجا سهڻا لطيف، فرمائي ٿو رات جا پيو ڏاتر کان گهريائين ڏات، رات جا پيو ڏاتر کان گهريائين ڏات، اڃا پئي آ رات، ادا اهڙي ڏات اڳ نه گهري ڪنهن مينڌري. سوا لک نبين جو آيو. اهڙي دعا ڪنهن به نبيء ڪانه گهري، جهڙي تنهنجو منهنجو سائين گهري. ايندي ئي اسان توهان جي لاء دعا. هي آ منهنجي محبوب جو مختصر ميلاد. هاڻي هلون ٿا اهل بيت. الله سائين فرمايو، منهنجا حبيب اوهان جو پاڪ نسب.